Alors bonjour mes élèves. هذا النهار نعطيكم تمارين تحدوا فيهم مجموعه تعريف ديال بعض الدوال اللي هما ماشي اعتياديين. دونك بعض الدوال اللي هما اما عباره عن فراكسيون ولا جذور مربعه الى اخره. اذا عندنا بداو ب اف لي اكس تساوي 4 اكس زائد 3 على اكس او كاري بلس 4 اكس بلس 4. اذا x appartient à d de f équivalent à le dénominateur سيكون كيخالف الصفر. اذا x au carré plus 4x plus 4 يكون كيخالف الصفر. الوغ باش تكون هذه كتخالف الصفر ما عارفينش حنا les éléments ou bien les valeurs de x pour lesquels ce polynôme est différent de 0. alors كما كنت قلت لكم غادي نمشيو نحلوها على شكل معادله. اذا x au carré plus 4x plus 4 تساوي 0. نمشي نحلها على شكل معادله ياك. اذا هذه معادله كي دايره من الدرجه الثانيه avec une seule inconnue اللي هو x. اذا دلتا ديالي je me rappelle c'est b au carré moins 4 ac. d'accord. donc le 4 au carré moins 4 fois 1 fois 4 ça fait, donc ça va donner 16 moins 16 il est égal à 0. alors delta égale à 0 عندها الحل ديال المعادله حل واحد اللي هو ناقص ب على جوج ا. اذا غادي تجيني ناقص 4 على جوج في واحد هي ناقص 4 على جوج، دونك هي موان 2 صافي. اذا هاد المعادله محققه pour x est égal à moins 2. اذا باش تكون عندي لو بولينوم كيخالف الصفر سيكون x يخالف الصفر صافي. فهمنا شي شويه هاد اللعبه. x appartient à d de f donc ou bien équivalent دائما équivalent à x كيخالف moins 2. et donc مجموعه التعريف ديالي d de f شنو هي؟ غتكون هي r moins la valeur moins 2 le singleton moins 2. اذا فالمعادله يعني مجموعه الاف معرفه على مجموعه الاعداد الحقيقيه كامله ما عدا العنصر ناقص 2. خصها ما تكونش كتساوي، لان الا عوضنا اكس بناقص 2 في الداله ديالي غادي نحصلوا على بيان سور البولينوم ديالي غادي يكون كيساوي صفر، وهذا الشيء هو ما بغيناش يتحقق. داكوغ. اذا ندوزو لمثال اخر. هذا المثال هذا دونك نشوفوا القيمه المطلقه. الوغ نعطيكم شي حاجه فيها القيمه المطلقه جي دو اكس ايغال 5 موان اكس على القيمه المطلقه د اكس بلس 7 لا فالور ابسولو دو اكس بلس 7 صافي. الوغ اكس ابارتيان دي دو جي دائما باش تكون جي معرفه. اذا يكافئ او بيان ايكيفالون à la valeur absolue de x plus 7 ستكون كتخالف 0 صافي. نمشيو نحلوها على شكل معادله. دائما ملي تكون عندك تخالف تمشي تحلها على شكل معادله، حيت كما سبق لي وقلت لكم بان ما يمكنليش نخدم بتخالف على شكل معادله رياضيا ماتيماتيكمون بارلون راه سي فو. اذا نمشي نحلها على شكل معادله la valeur absolue de x plus 7 كتساوي 0. donc la valeur absolue de x كتساوي moins 7 ياك. est-ce que la valeur absolue كتكون نيجاتيف؟ اذا واش هاد x يعني عنده شي valeur؟ non. la valeur absolue de x est égale à moins 7. اذا ف impossible، حيت كما كتعرفوا بان la valeur absolue est toujours positive. فهمنا؟ اذا هنا بحال قلتي مجموعه الحلول هي مجموعه فارغه ديال هذه المعادله هذه سي لونسومبل فيد. دونك الا كانت عندي مجموعه الحلول هي مجموعه فارغه لونسومبل فيد، اذا تيمكنني نقول بان دي دو جي شنو هو ار توت اونتي. علاش؟ الوغ خصكم تردوا بالكم في هذه القضيه، لان بزاف لي تي نو ميتريز با هاد لا بارتي هذه. عندكم لا فالور ابسول دو اكس بلس 7 تخالف الصفر pour
ما كاين حتى شي قيمه فوالا كتخالف الصفر. ملي مشينا حليناها على شكل معادله ما لقينا حتى شي اكس كيحقق لي هاد المعادله هادي. يعني هذا شنو كيعني؟ ان هاد لا فالور ابسولو دو اكس بلس 7 كتخالف الصفر بور تو لي زيليمون دو ار. يعني ما عندناش واحد الحاله، ما عندناش شي اليمون اللي كيحقق لي ليكسيبسيون. علاش؟ لان لقينا المعادله ديالي ليس لها حل. اذا بما ان ليس لها حل، اذا هذه elle est vraie. هاد la valeur absolue de x plus 7 elle est vraie pour tout x appartient à r. elle est toujours vraie ما حد ما لقينا حتى شي x. alors on peut se donner عاوتاني واحد الكا لي x هذه عاده حتى هي خصنا نردو لها البال. par exemple 5 moins x sur x au carré plus x plus 6. Par la même façon, x appartient à dk équivalent à dénominateur x au carré plus x plus 6 يكون كيخالف الصفر. باش نحلوها على شكل معادله. دونك x au carré plus x plus 6 كتساوي 0. دونك دلتا شحال يعطيني 1 moins 4 fois 6 ça va donner 1 moins 24 c'est moins 23 كي دايره elle est strictement négatif. يعني ان المعادله ما عندهاش حل. اذا بحال اللي شفنا في المثال اللي قبل، ملي تكون المعادله ديالي ما عندهاش حل، اذا تنمشي نقول بان هذه elle est vraie pour tout x appartient à r et puis le d de k ديالي c'est r tout entier. صافي tout simplement. دونك هادو اللي خصنا نردو بالنا. alors نعطيو un autre exemple في la racine carrée. r de x égale x au carré plus 1 sur la racine de x au carré plus x moins 2. Alors comme vous voyez, on a dénominateur qui d'ailleurs, voilà, fait la racine carrée. Et donc, on a ça x appartient à rx si et seulement si, ou la équivalent à شنو خصو يكون؟ خصو يكون dénominateur ديالي différent de 0 et quoi d'autre? شنو هي l'autre condition? C'est que x au carré plus x moins 2 ça تكون supérieur ou égal à 0. إلا جمعنا هاد لي دو كونديسيون، هادي كبر من الصفر وهادي تخالف الصفر، ممكن نقولوا بان x au carré plus x moins 2 تكون اكبر قطعا من الصفر. إلا بغينا نجمعوهم في كونديسيون وحده. داكوغ. اي دونك باش تكون هادي supérieur strictement à 0 غادي نمشي نحلها على شكل معادله. هادي داخله في la résolution des inéquations. Et donc نمشي نحلها على شكل معادله x au carré plus x moins 2 égale à 0. نمشيو نشوفو دلتا ça donne 1 au carré moins 4 fois 1 fois moins 2. Ça va donner 1 plus 8 c'est 9. Donc j'ai deux solutions. x1 égale moins b, donc c'est moins 1 moins 3 sur 2. Et x2 égale moins 1 plus 3 sur 2. Donc moins 4 sur 2 c'est moins 2. x2 est égal à moins, donc ça fait 2 sur 2 c'est 1. Donc on va tracer le tableau de variation d'Iana. Alors on va tracer le tableau de variation d'Iali. x الفوق moins l'infini هنا plus l'infini. عادة يعني بحال كتحلو une inéquation. D'accord. Donc غادي نمشي نحط les éléments ديالي par ordre croissant moins 2 1. Donc on met les éléments فين كيتانولا le polynôme. Donc غادي نحط x au carré plus x moins 2 لتحت. Le a ديالي كيفاش داير؟ hein? Donc j'ai 1 fois x au carré. Le a هو هاد le 1 هذا. Il est positif. القاعدة شنو كتقول؟ Donc le signe de a en dehors des racines et l'opposé du signe de a à l'intérieur. Donc je vais mettre plus ici et moins ici. نرجع للإيكواسيون ديالي. شنو عندي؟ خصها تكون supérieur strictement
à 0. Alors, فين غادي يكون عندي supérieur strictement à 0 في moins l'infini moins 2 union l'intervalle 1 plus l'infini. واش فهمنا؟ يعني الحل ديال هاد لينيكواسيون هو moins l'infini moins 2 puisque عندي supérieur strict اذا غادي نخرج جوج من l'intervalle. نخرج جوج من l'intervalle union 1 plus l'infini حتى هو غادي نخرجو من الانترفال حيت ما داخلش اوتوماتيكمون يعني خصو يكون supérieur strict. اي بوي هذه هي مجموعه التعريف ديالنا. دونك اس هي مجموعه التعريف ديال لا فونكسيون ار. فهمنا لي زيتاب مزيان؟ الوغ ندوزو لواحد اون اوتر فونكسيون. دونك دابا كنحاولوا نشوفوا لا يعني بزاف ديال هذا لي فونكسيون اللي هما عاده كيتكرروا. الا جينا نشوفوا الا ضبطنا هاد المسائل انا ما غادي نلقاوش مشكل سويي سور. دونك ما غادي تلقاوش لي بروبليم ان شاء الله. الوغ غادي نعطيو واحده اخرى. دونك اي دو اكس باغ اكزومبل كتساوي غادي نشوفوا لا راسين كاري في البسط وفي المقام في النوميناتور اي دينوميناتور. لا راسين دو x plus 1 sur la racine de x au carré plus x. Donc عندنا x appartient à d de i si et seulement si x supérieur ou égal à 0 وعندنا هذه supérieur strict si et seulement si. دونك الا درنا التقاطع ديال هذه مع هذه غادي تعطيني نكتبوا هذا التقاطع يعني نحولوا هذه الانترفال. دونك x appartient 0 plus l'infini intersection la solution اللي لقينا قبيله في ليكزامبل اللي قبل. دونك شنو كتعطيني داك لا سوليوشن؟ دونك نكتب لك لا سوليوشن. دونك x appartient 0 plus l'infini inter moins l'infini moins 2 union 1 plus l'infini. si et seulement si toujours. دونك غادي ندير التقاطع ديال هذا مع chacun de ces intervalles حيت مثلا نقول l'intersection ديال ان انترفال مع l'union des intervalles. نكتبوها باش تفهموا اكثر. هي x appartient à 0 plus l'infini inter moins l'infini moins 2 d'accord union بحال كنشر union 0 plus l'infini inter 1 plus l'infini. Alors كتشوفوا l'intersection ديال هذا مع هذا ensemble vide. Il n'y a pas d'intersection. Alors غتبقى لنا هاد les deux intervalles si seulement si x appartient لهاد les deux intervalles l'intersection ديالهم. دونك الا بغينا نفهموا هاد l'intersection ديالهم نصوروا هادشي sur une droite. عندي 0 1 عندي plus l'infini d'accord. وناخذ deux couleurs différentes. donc 0 plus l'infini هي هذه la partie graduée. inter ناخذ مثلا le noir inter 1 plus l'infini. donc هاد la partie هذه شنو كتلاحظوا؟ donc شنو هي la partie اللي كلشي فيهم بجوج؟ هي 1 plus l'infini. donc x si seulement x appartient à 1 plus l'infini. et puis donc domaine de définition ديالي هو 1 plus l'infini. Donc j'espère que vous avez compris à partir de les exemples. On se voit inchallah في واحد الدرس واحد اخر. je pense déjà حطيت واحد la monotonie فيه. donc la monotonie des fonctions. غادي نكملوا ان شاء الله نشوفوا la représentation graphique des fonctions, les valeurs max, les valeurs min. حيت هاد la fonction ou bien les fonctions هو بحال قلتي l'étude ديالهم هي اللي زعما كتاخذ واحد الحيز كبير في الباك. دونك عاده كتنوطا sur 11 بوين ولا اكثر.